رسم الخط. اس تفتی کے اندر رسم الخط کو بیان کیا گیا ہے. رسم الخط یعنی لکھنے کا طریقہ. قرآن پاک میں بہت جگہ الف واو یا لکھے ہوئے ہیں مگر پڑھے نہیں جاتے. ان پر نشان کٹ کا بنا ہوا ہے. نیچے کے نقشے میں وہ الفاظ دیکھ لکھ دیے گئے ہیں. لفظ انا میں نون کے بعد کا الف کہیں پڑھا نہیں جائے گا. انا کی طرح پڑھیں گے جبکہ اس پر وقف نہ کریں. ہر خانے میں لکھنے کے طریقے کے ساتھ پڑھنے کا طریقہ بھی درج ہے. جہاں پر کٹ کا نشان لگا ہے یہ سمجھ لیے کہ وہ حرف نہیں پڑھا جائے گا. اس حرف کو حذف کر کے پڑھیں گے یعنی اس کو ہٹا کر پڑھیں گے. جیسے افا ام ماتا میں فا کے بعد الف لکھا ہوا ہے لیکن اس کو افا ام ماتا نہیں پڑھیں گے بلکہ افا ام ماتا پڑھیں گے. اوپر اس ورڈ کو اس حرف کو لکھا ہوا ہے اور نیچے کی مثال میں اس حرف کو ہٹا کر لکھا گیا ہے. جیسے افا ام ماتا اوپر لکھا ہوا ہے اور نیچے جو ہے افا ام ماتا لکھا ہوا ہے. یہی دونوں میں ڈفرینس ہے. حمزہ زبر ا فا زبر فا افا حمزہ میم زیر ام افا ام میم الف زبر ما افا ام ما تا زبر تا افا ام ماتا افا ام ماتا لام زبر لا حمزہ زیر ای لا ای لام لام زبر لل لا ای لل لام کھڑا زبر لا لا ای للہ حاضر ہی لا ای للہ لا إله إلا الله همزة نون زبر أن تا زبر تا با واو پیش بو تبو همزة زبر أ تبو أ أن تبو أ أن تبو أ ميم نون زر من نون زبرنا منا با زبر با من نبا همزة زر إي من نبائي من نبائي ایم زبر ما لام زبر لا مالا حمزہ زیر ای مالا ای حکڑا زیر ہی مالا ای ہی مالا ای ہی زبر وا لام زبر لا والا حمزہ واو زبر او والا او ز زبر ز والا او ز عین واو پیش عو والا او ضعو والا او ضعو سا زبر سا میم باو پیش مو سمو دال زبر دا سمو دا لام زیر لی تا تا زبر تت لی تت لام پیش لو لی تت لو واو زبر وا لی تت لو وا لام نون زبر لن نون دال زبر ند لن ند عین پیش عو لن ندعو واو زبر وا لن ندعو وا سمودا لتتلو لن ندعو لام زیر لی شین یا زبر شی لی شی حمزہ دو زیر ان لی شی ان لام خلا زبر لا کاف نون زیر کن لیکن نون زبر نا لیکن لام زبر لا حمزہ زال زبر اد لا اد با زبر با لا اد با حانون زبر حن لا اذبحن نون زبرنا لا اذبحن ها الٹا پیش ہو لا اذبحنه لشيء لكن لا اذبحنه رام زیر لی یارا زبر یر لی یر با پیش بو لی یر بو واو زبر و لی یر بو و فایا زیر فی لی یر بو و فی ام زبر لا حمزا زیر ای لا ای لام لام زبر لل لا ای لل جیم زبر جا حایا زیر حی جحی میم زیر می جحیمی لا ای لل جحیمی لام زیر لی یا با زبر یب لیب لام پیش لو لیب لو واو زبر و لیب لو و لیرب و فی لئیل الجحیم لیب لو و نون با زبر نب لام پیش لو نب لو واو زبر و نب لو و با حمزہ زیر بی سین زبر سا بی سا لام سین زیر لیس
ميم بشمو لسمو بسالسمو لام زبر لا حمزة نون زبر أن لا أن تاميم بشتم لا أنتم حمزة زبر أ شين دال زبر شد أشد دال بشدو أشد لا أنتم أشد تبلو بسالسمو لا أنتم أشد سين زبر سا لا مليف زبر لا سلا سين زرسي سلاسي لام زبر لا سلاسي لا قاف زبر قا واو الف زبر وا قوا رايا زري قواري را زبر لا قواري را إم زبر ما لام زبر لا مالا همزا زير إي مالا إي حميم زير هم مالا إي هم سلاسيلا قواريرا مالا إي هم واو زبر وا لام لم الزبر لا ولا همزا زبر أ نون زبرنا أنا ولا أنا عين الف زبر ع بازير بي عابي دال ميم بش دم عابيدم ميم الف زبر ما عابيدم ما عين زبر ع باتا زبر بط عابت تاميم بش دم عابدتم ولا أنا عابيدم ما عابدتم ولا أنا عابد ما عبدتم من بوبش مو سين قرض برسا موسى عين يا زرعي سين قرض برسا عيسى موسى عيسى زا زبرزا قاف قرض بركا زكا تا زبرتا زكاتا صاد زبر صا لام خلا زبر لا صلا تا زبرتا صلاة زكاة صلاة حا زبر حا يا خلا زبر يا حيا تا دو زير تين حياة ميم شين زير مش قاف خلا زبر كا مش كا تا دو زير تين مش كا تين حياة مشكات